اے اڄ دی ویڈیو میری سپیشلی مجھے ملنگ دے اتے ہے۔ دل نال صلاح ہی کریندے ہیں۔ بات ݙیکھ۔ سوہݨی صحت ہووے اللہ دے حکم یار، نال۔ عمرے دی صلاح کیا؟ اللہ دے حکم نال یار، ہک دفعہ دل نال صلاح ہی کریندے ہیں۔ ٻال ہامی پی ڄلیاں، میݙا پیو ݙاݙا پی ڄلے یار، ارسی کرسی کاندھارے تے ٹرسی۔ مدعا ہݨ ݙس۔ مدعا ڳالھ دا اے ہے یار، سوہݨی صحت ہووے، نسے چھوڑ سڳدے نا، والا بوٹی کو تے جو ذری جیڑھے آسے بیمار تھی ویندے ہیں، طبیعت خراب تھی ویندی۔ کہ تیکوں عمرے تے پڄاوݨے، ٹکٹ بھری کھڑے ہیں۔ اتھاں جہاز تے سپیشل تیݙے کیتے کھڑے ٻچہ۔ توں غم نہ کر۔ نہ، نہ، نہ۔ اچھا، نہ۔ نہ۔ بھائی، بھائی، نہیں، نہیں، نہیں۔ مجھا ملنگ تہاکوں ݙساں کون ہے، کتھوں دا ہے، کیڑھی برادری نال تعلق ہے، کیڑھے مسلک نال تعلق ہے۔ مجھے ملنگ دا تعلق ضلع تونسہ شریف، قصبہ کوٹ کیسراݨے نال ہے۔ میں سلام پیش کرینا حکیم شہباز بلوچ کوں، جیندا سناواں نال تعلق ہے۔ اوں ایں بدبخت انسان کوں ٻہوں وݙی آفر ݙتی ہے کہ میں تیکوں مجھا ملنگ، تیکوں عمرہ کروینا، تیݙے پورے گھر دے نکے ٻچے وݙے سارے دا خرچہ میں برداشت کرینا، لیکن ایں بدبخت انسان آکھے میں بھنگ، شراب، حفیم نہیں چھوڑ سڳدا، میں عمرے کوں ٹھکرائینا۔ تساں ݙسیسو دوستو، ایݙی وݙی سعادت حاصل کرݨ کیتے لوگ خدا دی قسم ہے رو رو دعائیں منگدے ٻیٹھن کہ رب پاک ساکوں اوں جاہ دے اتے موت ݙے، ہک دفعہ خانہ کعبے دی زیارت کروا۔ مجھا ملنگ توں وائرل تھئے، ساکوں خوشی تھئی ہے، توں ساݙے علاقے دا فخر ماݨ ہاویں۔ ہک ٻکرے چراوݨ والے کوں اللہ تعالیٰ نے ایݙی عزت ݙتی ہے، لوگ گݙی تے چائی ودن، لیکن اے آفر ٹھکراوݨ دے بعد لوگ تیݙے اتے لعنتاں بھجیندے پئن کہ ہک برے نشے کوں توں نہیں چھڑیندا پیا۔ میں باقی سلام پیش کرینا حکیم شہباز بلوچ کوں۔ حکیم شہباز بلوچ، تیݙا جیڑھا ہک تیں آفر ݙتی ہے، تیݙا ثواب لکھیج ڳئے، لیکن اے بدبخت ہے۔ لیکن اے دنیا کیا کریندی ہے، ساݙا معاشرہ ہر برے کم کوں سپورٹ کریندن، لیکن اچھے کم کوں سپورٹ نہیں کریندے۔ لوک ہن بھائی، جیویں توں مجھا، جیویں توں مجھا، اوکوں اے نہیں آہدے توں غلط رستے تے ویندا پئے مرݨے۔ اے ٹک ٹاک اڳوں ساکوں نہیں بچکاوݨا۔ دوستو، ݙسیسو کمنٹ دے وچ ایں عمرے دی آفر ٹھکرا کے اچھا کیتے یا غلط کیتے؟